السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد یعقوب، تساں میݙا چینل یوٹیوب ݙیہدے پئے وے۔ میݙے چینل کوں سبسکرائب کر گھنسو تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچ سڳے۔ اساں اڄ آئے ودے ہیں مچھی دے شکار تے۔ اے چھوہر سانپے کڈھدے پئن، سانپے کڈھدے پئن، سانپے ڳول کے ول مچھی دا شکار کریسوں۔ اڄ انجوائے کرݨی ہے تساں ساݙی ویڈیو۔ خضر سانپے ڳولیندا ٻیٹھے، لبھین؟ لبھے پئن؟ اے نال ہے ساݙے، ناں کیا ہے تہاݙا سئیں؟ بلال۔ بلال بھائی نال ہن۔ اے ٻہوں وݙے شکاری ہن، اتھاں دریا والی پل دے اتے، سندھ دریا ہے، سندھ دے اتے۔ تے خضر حیات سانپے ڳولیندا پئے، جیڑھے کونڈی دے وچ پھسا کے تے مچھی دا شکار کریسوں اساں۔ بلال بھائی ویندا پئن۔ اساں ہݨ اے بلال، اے بلال ودے سئیں۔ مٹی کھاوے، اتھاں پکڑ سامان۔ اوئے ݙاݙے کولوں کہی چاتے، اوئے حاجی مرید کولوں اٹھے۔ اوئے ونڄ تے حاجی مرید کولوں کہی چاتے، چُکا ݙو ٹپے رکھے سن۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں، ونڄ تے لے۔ خضر ویندا پئے کہی چاوݨ۔ خضر کہی چا آسی، ول سانپے کڈھدے ہیں، ول مچھی دا شکار کھیݙدے ہیں۔ اڄ تہاکوں شکار مچھی دا ݙکھیسوں کیویں کھیݙدے ہیں اساں۔ بلال بھائی سانپے ڳولیندا ٻیٹھے، کونڈی پھساوݨ کیتے۔